الرحیم. به نام خدای نهایتگر بخشاینده و مهربان. دوستان گرامی، سلام علیکم. هر جای باشین خوش، سلامت، موفق و پیروز باشین. بیننده‌های عزیز، اینمی امروز که استه در یک دنه تویه در قیختو که از مردم سوکه، موریم از قیختو بکسته بیری میریم دیگه. شمو ما رو همراهی کن تا آخر ویدیو را. برای فعلا خو یک دنه موتر آمد پرسان کدیم، گفته که داماد و اینا که هستن در بازار شینده این. آلی میه خو مو در بازار بیوایم، برای فعلا منتظر از اوناییم که وا انشالله بیه دیگه. و شاید احتمال داره که یک دنه شمیا باشه. باز اونجی گرفتیم، از اونجی خیش و داماد و خیش دیگه، خیشم بلدیش معرفی نم. خب برای فعلا چی نه دیگه، منتظریم که باز بین که آمدن، بعد از وقتی انشالله را شروع نیم، حرکت نیم دیگه. مو هم خیلی منتظریم، شاید هم یک دنه موتر شمو موتر باشه. میام شاید احتمال داشت مو باشه دیگه. ما تو نمینخشیم کلگی سوکا والا را، مو تو کم کم شی مینخشیم. مینخشین مستری سوکا والا را؟ سوکا والا کس لغار لغاره. خب. این موتر احمد شاه چاق بود از شنده. خب. اره، وا تا بال نمده. آها، خب، خب، خب. انشالله که میه دیگه. صحیح، بسیار خوب دیگه. شما چطورین؟ قد کار بار چطورین؟ والله یه چنمی رقم کار دیگه که انمی کار، انمی شیشه جو جو، کار هم جو جو. خب. اره، صحیح نیه. اره. کی موتور را؟ نه، اون آماده. اون کاستر آماده. کاستر همو جمله از اونایه؟ آره. خب. خب، همین توی والا یا؟ یعنی خوبه که کاستر را گرفته. قشنگ کاستر نیه دیگه. باین باز سعی کنیم که چقدر میشیم. بیننده‌های گرامی دیگه، اینه بخیر موتر بیری آماده، باز اینا مورن در بال، مو همینجی باز موریم در مسجد، بعد از مسجد از اینجا کمریم باز موریم دیگه. دا والایین دیگه، در کل می خدا والایین، باز یک دفعه مورن. رفت نوبله دیگرایش باز اینجا دور مخرن به خاطر که روز تویه دیگه. مینجی جناندهی ده اینجا ده بلو ده مسجد. ما برو موتور یک دوره کنم خود. راستی کی اونو این موتر کچک بده یا چیه؟ شابالا یا ده بال رفت دیگه. این دیگه رو باز همین پایین میشه دیگه. هم دوستا موترن که تا از اونجا نفر بیان اینجی مثلا که باز بریم ده بلو ده مسجد. جان تو جوره، بخیر، خیرات، سلامت، احوال بخیر، سلامت، خیرات، جان رسنده، خوب کار کردی. خیریتی بود دیگه. قرار قرار، شما بخیر آمدید دیگه. شکر الحمدلله، چرا خوش باشی. آقا صاحب ساخت نمده؟ او هم میا، او شاید د فاتحه دور خورده شد. د فاتحه؟ قبلا میا. بسیار خوب دیگه. حالا اینجا متل مو شمو که می کی باید به نظر ما از بال نفرها، ها؟ آره، خدا باید. خدا باید یک جای بریم. ناندهی انمینجی دیگه ده منبر. آره، آره، آره. انشالله. بسیار خوب، بسیار. جمع شد. پلاو بخور از او پاس، اما فیلم اصلی از او پاس شروع میشه دیگه. آره، آره، از او پاس خو سرفیلمی بود. سرفیلمی دیگه، مقدمه یا زنده باشین دیگه. دوستای عزیز، دوستان قند آمدن دیگه، خدا والا اینا ری بخیر دیگه. کم کم همیتی موریم کلگی نان خوردو دیگه. شما مر همراهی داشته باشین. برای فعلا خوبین؟ بخیر، سلامت. سلام علیکم، خوب هستین؟ جان شما جور، بخیرین؟ خیرتین؟ بخیر آمدین، بخیره. بخیر باشید. دیگه دوستا آمد یا معطل؟ آره، امدن دیگه، بخیر تیلو مونج منتظرن دیگه. خب، بسیار. یک تعداد د بال رفت خانه خویش. خب. باید دیگه کلگی یک جای. یک جای، ها؟ آره دیگه، بر نان مخری قد از ما، نه؟ خوبه، خوبه، بریم دیگه، بریم قرار قرار استا موریم دیگه. مسجد وسطی، بینندای گرامی، مسجدی امی در منطقه قیختو که استه. باز این نام از این مسجد یاد ندارم که کدام مسجد میگه، خبر ندارم دیگه. باز اینا همینجا موریم داخل دیگه، اوش معلوم نیه که کدام مسجد اینش. تو راستی؟ جان تو جوره؟ بخیری؟ سلامتی؟ خوبی؟ خیرتی؟ جان جوره؟ بخیر هستین؟ الحمدلله. زنده باشین، بخیر باشین. آشپز اصلی که اینجی. برنج چی رقم دم کده؟ والله ما تا بال هیچ نخورده، می سعی رکدم امور که یک نشان می‌دادین که می دوستا موش مکد برنجه. آره. اول باید برنج مخوردی، بعد میمد تعریف می‌کردی. بعد میمدم تعریف می‌کردم. اره اره اره، تو یک نشان بدی آشپز جان. نام خدا، اینمی ها، ماشاءالله. امی گزارش که خیلی خوب برین معلوم میشه دیگه. آشپز اصلی کیه اینجی؟ آشپز مو این از جاغوری آوردی، از سنگشنده. خب. اگر در دل تو منده. نه نه، ده دل نمنده. سنگشنده ما بلد نیم. خو نامش که شنیده دیگه. خب. یعنی سنگشنده. بسیار خوب دیگه. امی خود آشپز کجایه؟ اینمی بنده؟ اونمیه؟ خب، بیا بریم پالوی آشپز یک لحظه قد شی قصه کنیم. السلام علیکم. او ماشاءالله، سی کو که مو بیخی ترس بردیم امزی آتش. خوب هستی؟ جان تو جور، بخیر، خیریت، سلامتی؟ زنده باشی. پلاو را آماده کدی بخیره؟ زنده باشین دیگه. دم شم گرم مولا دیگه. باز چطور است؟ چقدر پلاو آماده کدین؟ چند نفره؟ والله نفر خو کار ترویه دیگه، خبر ندارم. اره. یک حدود یک 15 20 سیر دم کده برنج زمین. خب، شما باز از اونجا که آشپزی نینی، آشپزی شما باز چقدر مزد می‌خواین از اونجا؟ هر کجایی که می‌خواین برین یا نام شما چیز؟ خیلی کدام وقت در کار مشین ایسته و سو میشماره هم بگین. نام از ما استاد رضا، خب. استاد رضا، ها؟ ما یک تنهای شغل رو ندارم در منطقه، آیین کار منم. کار آیین منی؟ آره، یعنی می‌تونه یگو کدام روزی که بربر شد، دوستا خواهش کرد. خب. اگه آشپزی من دیگه، اصل شغل من نیه. خب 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 خب. این منطقه آیین ورق کار منم. بخاری، سطل، بکس، همی چیزا. خب، اصل وظیفه کی، ها؟ آره. خب، باز ای کارا که منی، آشپزی، باز از ای چند می‌گیرین؟ همه چیزی که دوستا خوش کشید دیگه. خب دیگه، دریغ ننی نه؟ آره. توانایی خود اختیار مردم میلی نه؟ آره، آره. زنده باشین استاد جان، یک جهان تشکر، خوش باشین دیگه. اضافی یک بخش قوم من آدم. تشکر، تشکر، بسیار عالی، بسیار عالی. خوبه دیگه، ما مریم داخل. خب، اینی خوبه که این ماجید از خوب سم سه شیر او دیره اینجی. باز دستای خو بشی بری باری اونجی نان بخری داخل. ماجید های از ما باز یا چا دره، باز یا شیر او دره، فرق نه دیگه. داخل دالیز ماجید مریم، باز مریم در خودی مسجد. دیگه بیننده‌های عزیز، آمدیم این داخلی مسجد. این دوستا یک ده خدمتکار، یک دای دیگه کس باز اینجا وقت نان خوردن دیگه، همه تو نان چاش شده. استاد گرامی، خوبین؟ بخیرین، جان شم جوره، بخیر هستین؟ استاد سلام علیکم، بخیرین، خیرت، جان شم جور است؟ زنده باشین، خوش باشین. او حاجی صاحب، چطور هستین؟ سلام علیکم. جان شم جوره، خوب هستین؟ بخیرین، سلامتین؟ نان نوش جانین؟ بیا. بسیار خوب. ما امروز تویه نه؟ آره، امروز تویه. خیلی خوش شدیم حاجی صاحب که شما بسیار خوش آمدید. زنده باشین، تشکر، خوش باشین. خب دیگه دوستای عزیز، دیگه همینجی بیشیم پالی آزی دیگه برای فعلا. فقط همین دوستا یک ادا می‌گیریم، باز دیگهش دیگه وقتا. باز امروز که وقت زیاده دیگه، دوستا من در ویدیو میه. حاجی خوبی؟ جان، کی میگه؟ احمد شاه؟ یا احمد شاه کاکا نفره ای دخسی عکس مکس نیه. دوستای گرامی، در این مسجد آمدیم، مسجد کلانش، در وقت چای خوردن. اینال مریم هموتو پالوی دوستا، پالوی خیش دیگه هموتو می‌بینین کلگی دوستا در چای خوردن مصروف هستن. هموتو هر کس در پالوی انډیوال و رفیق خو که هسته قصه کده، چای خوردن نوش جان کده دیگه. هموتو نان خوری که بودن و دروازه که می‌نگرین در او مسجد دیگه بود. ما برای فعلا در این مسجد کلان آمدیم دیگه. اینی اینجا کلگی دوستا و رفیقا کلگی جمع دیگه. اینال ما فقط مریم پالوی می نفرا یگان قصه و چیزا نیم دیگه. کی؟ نه، خو حال ما فقط میتی گشته گشته مریم ده پالوی خیش. از خیش پرسان کردی؟ چی؟ از این آقای مصاحبه گرفته یا نه؟ آره، آره. از آقا صاحب. آقا صاحب خوبی؟ بخیری، جان جور، سلامتی؟ زنده باشی، تشکر دیگه. چطور است؟ توی خوش میگذره، نمیگذره؟ الحمدلله. گینه تویا خوب بود یا همی تویا نسل جوان؟ والله هر کدام دمو عصر زمانش، ها؟ آره. دو دوره که بوده، برادر جان عزیز ما، دو عصر عصر بوده. خب. بیادر بسیار زیبایی مردم خوب نوین، ها؟ آره، عصر عصر نوین، عصر جدید. جدید و عصر نوین دیگه. حالی سی ماشاءالله موترای کرولا و تونیس و تودی و از او بالاتر. آره. مردم ها شوق نه توی و توی سور و بیادر اینی میشه. خداوند یک امنیت و آرامی و صلح به افغانستان پیاده کنه. آره، انشالله. دیگه عاقبت همه را ختم بخیر کنه و این شادمانی را خدا انشالله را قدم شنیک کنه، به سر برسونه. آره، انشالله. سلام، درود خدا به تمام بیننده هایی که مینگرنه. تشکر. سلام برسه و در هر جایی که هست خدا حفظ کنه و سلام علیکم. زنده باشین آقا جان، خوش باشین، بخیر باشین. بسیار خوب گپا گفتین دیگه. کی؟ خیره، ما موتی مریم پالوی خیش، خیش جان مریم که باز پالوی خیش صاحب. خب خیش جان چطور؟ کاکا جان، یک اجازه بدیم ببخشی ما پالوی امزی خیش میشیم. کابل هم متل که کار جوش نبایه، خب. خیش جان خوب هستی؟ بخیری؟ جان تو جوره؟ بخیری، علوات خوب، بخیری؟ جان تو جوره، خوب هستی؟ زنده باشین. امیتی که مینگرید اینجا حدوداً تقریباً تمام دوستا، مخصوصاً کسایی که از مالستان خو سیل نه ویدیو را. بله، بله. دیگه شما اول امی خود خو را بلده می دوستا یک معرفی کنین، باز مراسم هم کم تشریح بدین انشالله را. خو تشکر، لطف شما زیاد آقای پویا، لطف کردین که در این جلسه تشریف آوردین، ما را همراهی کردین. زنده باشین. بسیار لذت بردم، خوشحال شدم. اما خوب که خود را معرفی کردی، ما دوستا از سوکه بسیار دیر حرکت کردی. کاری تنها مرتکی باشه بسیار آدم زود حرکت نه، با سیاسرا دیگه آدم دیر حرکت نه. آره، چال است. یک دانه موتر کلان داشت کاستر، یک هفت هشت دانه موتر ساراچه و کرولا و همی چیزا فولدر داشتی. از راه پایین آمدی خو. آره. اینال فعلا د قیختو، د منبر کلان قیختو، د دیبه. خو. اینمی سر چای، صرف چای انشالله را. دیگه کارای از مو کالاپاشنده و چیزای دیگه مانده. یعنی پالی حاجی موسفید تشریف بر استیم، آوردیم. یعنی د سلام از یایم دیگه، خیشم رفته نان خوردو. آها، خب، خب. نام مبارک شما چیز خیل بود؟ اسحاق علی نوروزی. آقای نوروزی، ها؟ دم شما. در اصل در قریه ما را یک لالم استاد به نام آقای استاد احسانی بود، ما را احسانی میگن خو. خو. چون نام پدر من نوروز علی بود، نوروزی میگن خو. بسیار خوب، آقای نوروزی. یعنی بچه ها که است خود نوروزی میگن. آره، آره. باز چطور است نی قد خیش میش چطوری، تی جورین یا بیتی دیگه؟ خلاصه امی روز توی که است خیش آتی دختر کم ناراحت، آتی بچه خوشحال، دیگه معلوم نیه خیش شما. نه، آتی دختر خوشحاله. خو. جیب شی زفته پر میشه. آره، جیب شی پر میشه دیگه. آره، خو باشه نه؟ آتی بچه که است کندکش، خنکش خو کل، اگه موتر، اگه فیلم برداره. کل که از آتی بچه درخواست داره. کل بچه درخواست داره. آره، او تو خو یک چیز است دیگه. آشپز، بلای نه، کارا است دیگه. باز وقتش یک همین روز بازی تر است که بری بردو یک شوق خاص خود خوره داره. آره، لطف خدایم. زنده باشی. ما هم زی سعادتمندیم که می خانه بچه ما آباد شنه، خانه او بیری هم از اولاد از من میشه خو. آره. اما خوشحالم که او یک سرفراز، یعنی خانه از من، ما خوشبختیم، بسیار آرزو داریم، آرزوی کلان داریم، دعا داریم که انشالله ما از او بهره بگیریم، بچه بگیریم، نسل آینده شنه خو ایت کارا. زنده باشین. ما بسیار آرزوی کلان داریم خو، امیدهای کلان از خدا درخواست دارم، از خدا، خدای تعالی. زنده باشین آقای نوروزی، یک جهان. خواهش. آمدیم پالوی استاد محترم دیگه. اول استاد بلده شیم خود یک معرفی نه، باز در راجع به می رسم رواج توی و گله و گپ سخنا که است امرای استاد گپ می‌زنیم. استاد گرامی، خوب هستین؟ الحمدلله. بخیرین؟ خیرتین؟ زنده باشین. تشکر. استاد، اول خود یک معرفی کنین. علیرضا تقوی هستم، وظیفه‌دار از این منطقه، منطقه قیقانتو. زنده باشین. بعد برای دوستا کدام سلام و پیام داشته باشین؟ خدمت همه دوستایی که می‌بینن از این چینل، بالاخره بیننده هستن، سلام داریم و احترامات تقدیم می‌کنیم. آرزوی موفقیت و کامیابی را برای همه دوستان بیننده داریم، برای کل دوستان آشنا. دیگه استاد چطوره؟ توی موی چطوره؟ رسم رواج طبق شریعت اسلام است نیه؟ کدام کم و کاستی داره یا نداره؟ البته برنامه اجتماعی مردم از مو اگر بگی 100 فیصد دیگرایش مطابق با اصول اسلامیه که نیه. خیلی برنامه است که مشکل داره و کسی زیاد پروای ازی ره نداره که اسلامی باشه نباشه. منتها در خصوصی عروسی دیگه، ذات عروسی یا خودی کار ازدواج یک امر الهیه، یک چیزی خوبیه. اما یکی یک مقدار از چارچوکات اسلامی در بعضی مراحل و مواردش خارج میشه. اسلام با مسئله گرفتن یا قرارداد بستن گله را یعنی مخالفه. ولی ای که در فرهنگ مردم از مو شده که یک زنی را یا یک عروسی را اگر میره، بعد او را گله ندیه، برایش بی ارزشه، برایش کم اهمیته. بعد هم خود از او عروس احساسی کمبودی، نقص یا سرخوردگی در خود خو مونه و هم همو خانواده داماد هم مگه خو یک چیزی شاید بی ارزش بوده که ایر مو ایتر مفت و رایگان گیر کردیم. در مجموع نظر به وضعیت اقتصادی بد مردم، تازگی ها یک مقدار مردما به می روی آوردن که حالا نمونه‌ش ازدواج دانشجویی که در جاجای افغانستان دوستا شاهدن، می‌بینن که بچه ها، دخترها با هم بالاخره تفاهم مونن، بعد یک عروسی بسیار مختصر می‌گیرن. هزینه امو عروسی مفصل که در تالار و جاهای دیگه گرفته شد، امو هزینه را باز برای یک فقرا و مساکین و مستمندا می‌دیه که یک کار بسیار نیکیه، خوبه، کار مثبتیه و ترویج ازی و فرهنگ سازی ازی ضرورت به همکاری داره که کل جوانا، کل روشنفکرا، کل دانشجویا در این راستا، زن و مرد، این یک طرفه نمیشه که حالا ما بایم بگیم که بله یک جوان ایره می‌خوایه که همیتر مصرف شه و شاید از 10 جوان یک جوان شاید ایره بخوایه که مصرفش بالا باشه و یک توی بسیار همیتر نامی باشه، نامی و مشهور بکنه. اما اگر ده نو نفر دیگه از اینا با مشکل اقتصادی، با نبود و کمبودات اقتصادی مواجهه، اونا نمی‌خوایه که رقم بالاخره عروسی کنه. خب ناخواسته با اینمی فرهنگ، با اینمی عنعنات که حال رایجه مواجه میشه و چاره هم نداره، باید یا قرض کنه یا باید یک طوری زمینه را آماده کنه، امی خرج و امی هزینه را بالاخره پرداخت. زنده باشین استاد گرامی. استاد گرامی، راجع به امزی مهریه یک چند کلمه بگین. مهریه که است یک قراردادی بین زن و شوهر به خصوصه که در او حتی پدر، مادر، اقارب نزدیک دخالت نمی‌تونه. او تفاهم است که خودی یک زن و یک مرد بین خود قرارداد می‌بندن. در اصطلاح فارسی و عامیانش قرارداد گفته میشه و در اصطلاح علمی و فقهیشی اونمو مهر است که یک زن تعیین می‌کنه. بعد او رو مرد اگر قبول کرد، یک دینی، یک به حساب مسئولیت میشه برای مرد که باید در زمانی که زن او رو بخوایه، چی قبل از طلاق و یا چی در هنگام طلاق، بالاخره باید مرد مکلف است که پرداخت کنه. استاد، که مردم حال به رفرنس زیاد تعیین به خاطر یک پشتوانه طلاق قرار میده. نه، اشتباهه. اشتباهه، به خاطر از که اگر یک کسی مجبور شوه در او حد بالاخره زندگی برش تلخ شوه که دیگه تحمل نتنه، خود یک فرد را، یک شخص را، نه که زن باشه، وقتی خود از او را با او قیمتی، با او مثلا هزینه هنگفت و گزافی را که میره او را قبول نکنه و او رد کنه، دیگه او مبلغ ناچیزی را یا قرض منه یا بالاخره به هر قسمی ادا منه، او را ادا منه. یعنی زیاد باز در شریعت مقدس اسلامی یک چیز هست که وقتی اگر زن به عنوان یک زن ناشزه باشه، او حتی مهر خود هم حق نداره که بگیره. او دیگه ایتر نیه که حتما همه رقم که عمل کنه زن، چی خوب باشه چی بد، چی خوش اخلاق باشه بد اخلاق، او باید این مهر خو وقتی که طلاق گرفت باید بگیره. اگر این زن خلاف منه، اگر این زن بالاخره طغیان منه، سرکشی منه از دستورات مرد، از همی فرمایشات مرد و همکاری نمنه با مرد، دیگه مستحق از او چی هم نیه، مهر هم نیه. تشکر استاد گرامی، یک جهان تشکر. خوش باشین، بخیر باشین دیگه. دوستای گرامی، استاد معلومات های بسیار خوب بلده شیم داد دیگه. زنده و سرفراز و خوش باشین دیگه. یک مقدار از بیرون از اینجا ویدیو می‌گیریم. تشکر. ماشاءالله بسیار کت شلوار ایتر خوب شم گرفته نان، رنگ سیاه. نی، کی چی نام داره داماد؟ حسن. حسن، ها؟ حسن جان. کمک. نه، میگه کمک آقا. برای این داماد مبارک باشد، به برکت صلوات. ماشاءالله، یک عطر بسیار عالی. دیگه وقت شیرینی، باز شیرینی اگر چند بچه های ریزه توزیع کنه، باز توزیع نمیشه، از خاطر یک همون شیرینی تیدن که ماشاءالله چی شلوغ پلوغی را براه انداخت. شیرینی توزیعگر هم زیاد قوی نیه که بازم خوبه. یک دفعه ایس پیش کل را گرفت. آقا حسن، یک دفعه روی خصو دورم بدی طرف دوربین از ما، دم تو گرم. نه، نه، ای دور سیکو. دور بخرین که عکسشون بگیری. آقا حسن دیگه بسیار می‌تره آماده تیار. خب. عکس میندازه از استاد گرامی. گرفتی خوب؟ خب، خسور شده اینجا، از او خاطر تا شیشته دیگه. خب، بیننده عزیز، دیگه ما هم اینال یک تبریک بادی بگیم از شاداماد دیگه، از طرف شمو، از طرف از خود خم دیگه. باز امی آقای فیاض امیر یک لطف کید، یک گل ما رو بید. صبر کن، صبر کن، یک دفعه عجله نکن، یک کیبل سیمه بیشت مایی دور کاری نکنیم. ما بسیار شمور دوست داریم. اره، اره، اره. بسیار، بسیار. خب، آفرین، امور قم موزیک چی شد؟ ماشاءالله، ماشاءالله. ایتی شلوغ پلوغ یک باختا اگر رفتهش نزدیک دام. تبریک باشه دیگه. انشالله یک زندگی موفق و خوش و کامیاب داشته باشین دیگه. بلده شمو همیشه آرزوی موفقیت نم. یک عکس بگیر از ما شاداماد گرفتین. خب، خوش باشین دیگه، زنده باشین. تشکر. خوش باشین، بخیر باشین. آقای تخوی صاحب، این آقای جعفری میاد یک عکس دیگه بسیار خوب شما رو میشه. آقای جعفری خیشن دیگه. صاحب المواهب السنیة، صل على محمد وآله خير الورى سجية. اللهم ألف بين العروس والداماد كما ألفت بين آدم وحواء. اللهم ألف بينهما كما ألفت بين يوسف وزليخا. اللهم ألف بينهما كما ألفت بين محمد المصطفى وخديجة الكبرى. اللهم ألف بين. اللهم ارزقهما رزقا حلالا طيبا كثيرا واسعا أبدا. اللهم ارزقهما أولادا صالحا أبدا. خداوند تبارک و تعالی انشاءالله قدم طرفین رو به همدیگر نیک مبارک گرداند. بر محمد و آل محمد صلوات. اللهم صل على محمد وآل محمد وعجل. آته حسین، بالا شما مبارک باشه. آته حسین، مبارک باشه شما انشاءالله. پایمان باشین. دیگه ما تو کم کم کلگی حرکت بخیر. اینمی منطقه رو بلده شمو یک نشون میدم، منطقه قیختوره. دیگه مو دمی آغیل مابین چی برای فعلا قرار داریم. خیلی یک نشان دادیم دیگه. دوستا مو کم کم آماده شدیم که بریم موترا دیگه. موتر چی؟ اصل موتر عروس و داماد به نظر ما بالو اینجا، چون که است خانه خیشه، چون اونا کلگی شته مو خانه خیشه مونجی جمعن دیگه که آماده شدیم. حاجی صاحب خوبین؟ خیرین؟ زنده باش. خیش جان چطوری؟ خوبی؟ الحمدلله، جان طبیعت خوبه. بخیرین؟ سلامتین؟ جان شما جوره؟ خوب هستین؟ خیرتین؟ الحمدلله. زنده باشین. او موتر سربلا آورد؟ بنده خدا کمک چی تکلیف دارن دیگه، بازم تر مشکلن را گشتن بلدش. باز برن زودتر در کار خو برسن دیگه. ما بدلم کم کم دوستا بر میشن، بعد از اونجی مریم. ماشاءالله. دیگه امیدوارم همی چینل رو سابسکرایب کنید، ویدیوها رو لایک کنید دیگه. اینمی ویدیو از مو خاتمه پیدا کرد. انشاءالله رو باز در بخش دیگه شی از موتر بیری و گپ سخنای از این چیزا که است، موتر عروس، باز بلده شی ویدیو می‌گیریم. تشکر، خدا نگهدار، خدا حافظ.